السلام علیکم مارکا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ تو جیویں پتہ ہے، اڄ سئیں شادی ہے، اڄ سئیں بھٹے شادی ہے۔ تے اݙے ویندے پئے ہیں شادی تے، شادی دا جیڑھا ماحول ہے تے تہاکوں سارا ݙکھیسوں۔ اور اتھاں کے مطلب نعت خواں آندے پن تے مطلب او وی کراچی چوں آندے پن، مطلب پنجاب چوں، سندھ چوں پنجاب آندے پن۔ تے ماشاءاللہ اݙے ویندے ہیں، روٹین ݙیہدے ہیں جتھاں ویندے پئے ہیں شادی تے، اور تہاکوں سارا ماحول ݙکھیسوں۔ اور ادھے مطلب اتھاں شادی ہال دے طریقے ہے، کھاوݨ پیوݨ سارا کجھ اتھاں جیڑھا نظام ہوسی جیویں جیویں اس تہاکوں ݙکھیسوں، جڑے رہو چینل نال۔ شادی تے یار۔ شادی تے کیڑھی جگہ؟ اے اتھاں بھٹے، نویں کھوہ تے۔ نویں کھوہ تے۔ تے ماشاءاللہ تیاری وغیرہ کر کے ویندے پئے ہیں شادی تے، کپڑے نویں نویں پا کے، ماما تار ہے، مایاں، بھا نکا ہے۔ تے ایویں کافی سارے ڄݨے ہیں، نما ہے۔ بس ایویں چھوہر چھرکر جیڑھے ہن سارے ویندے پئے ہیں۔ ٻئے تے حالی ہن کائنا، ٻئے کوئی کتھاں ہے، کوئی کتھاں ہے۔ شادیاں والا اکثر بول، اے جتی نال، ہیں؟ ݙسی آؤ کاک، اساں شادی تے ویندے پئے ہیں۔ ہاں، ݙسݨ ویندا پئے، ماشاءاللہ، ہݨ ماشاءاللہ شادی تے روانہ تھئے ویندے ہیں۔ تے شادی دا جیڑھا ماحول ہے، تہاکوں ݙکھیندے ہیں۔ آہدن 250 کرسی ہوسی، مطلب، اے ݙو شفٹاں، ترے شفٹاں لڳسن۔ اے جیڑھا ہے نا، مطلب، او جیندی شادی تے ویندے پئے ہیں، او درخت دا وپار وغیرہ کریندے۔ تے ساکوں اے نواں کنڈ آیا پئے۔ شادی والے گھر سئیں آ ڳئے ہیں، نیڑے ہیں۔ تے آہدن حالی ہے دیر، 3 وڄے، 2 وڄے، اتھائیں کریے کیتے۔ اساں ہک تھی ڳئے، اساں آ ڳئے ہیں۔ تے مولوی آوݨے، آکھے تقریر تھیوݨی ہے۔ تے اے تمبو وغیرہ لڳے پئے او سامݨے۔ تے ہݨ آئے کھڑے ہیں فی الحال اُݙے۔ انشاءاللہ تساں مسجد ݙیکھو، ٹائل ماربل دی، او جو تھئی کھڑی ہے۔ ساݙے علاقے دے وچ اے جہیں مسجد ہے۔ ݙیکھو چھوٹی مسجد، خوبصورت شیشہ والی۔ اے ویسے ٹینٹ، ماشاءاللہ، اندروں ہݨ پینے ہیں تے ݙیہدے ہیں والا کیا ہوئی۔ السلام علیکم، مارکا۔ برباد، اور سئیں، کیا حال ہے؟ ٹھیک ہے، طبیعت صحت ٹھیک ہے؟ اے ماشاءاللہ خوبصورت ماحول۔ ماشاءاللہ، ماشاءاللہ، خوبصورت ݙیکھو تساں۔ لک چینج ݙیکھو۔ اے ݙیکھو۔ ماشاءاللہ، خوبصورت۔ اے سئیں گھوٹ دا وݙیرا ہے۔ تے اساں سئیں ہݨ ٹیبل بینی تے ٻاہندے پئے ہیں اتھاں۔ تساں ماحول چیک کرو، ماحول کیویں ہے تے گرا۔ ایویں نا، ماشاءاللہ، تساں ݙیکھو، وگھے دے وچ ہی وے، وگھے دے وچ پوری۔ اسیں حالی آکھے مولوی آسی تھیں کہ ݙیہدے ہیں مولوی آندا کہ نہیں آندا۔ تساں ماشاءاللہ چیک کریندے ہو، اے لک ایں سائیڈ تے کرسی، او میرج ہال کولو علیحدہ بݨیا پئے، کنگر لڳے ہن، مطلب اتوں پلاسٹک دے۔ اے ہݨ لک چیک کرو۔ ماشاءاللہ خوبصورت۔ اتھاں کر مطلب کہ انہاں دے اپݨے قیمتی جیڑھے ہن مہمان وغیرہ، ایں سائیڈ تے، ایں سائیڈ تے وی وݙے وݙے جیڑھے لوگ ہن۔ پوسٹر تو مری۔ اے ہی ویسے ماشاءاللہ خوبصورت لک چینج کرو۔ او سئیں، کیا حال، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ماشاءاللہ بہترین بݨیا ہویا ہے۔ کم از کم خرچہ تے تھئے نا۔ 2.5 لکھ دا خرچہ ہے۔ 2.5 لکھ دا ہی دا۔ جی۔ اوندے کول علاوہ۔ جی۔ ماشاءاللہ۔ اے مطلب قیمتی جیڑھے مہمان وغیرہ۔ جی، جی۔ ماشاءاللہ، ایں سائیڈ تے چیک کرو سئیں۔ اے سئیں ساݙے اپݨے دوست دا اے پوسٹ، جائیں وی شادی تے کرواوݨا بندوبست۔ جی بسم اللہ۔ گھوٹ جتھاں ٻہسن، اے تساں لک چیک کرو۔ ایں سائیڈ تے چیک کرو۔ خوبصورت۔ اے 2.5 لکھ دا ہیندے تے خرچہ ہی وے۔ ہک ٻیا ہی بݨیا کھڑے، او وی 500 کرسی ہے۔ صرف 500 کرسی ہے، ایندے کول علاوہ۔ رکشہ جھک جاوے امریکہ دی شادی کوں، مولا وݙے وݙے رکھ لاوے۔ سہرا پا کے آویں، یار نال بھاویں، یار دا سردارا، جیوے عامر پیارا، خوشیاں دے سردارا، جیوے عامر پیارا۔ مامے منیر مسات جھمراں مریندے۔ عامر شان منایا، اللہ رنگ لاوے۔ بابے جشن منایا، مولا رنگ لاوے۔ پورے 1000 روپے دی۔ واہ۔ وݙی خوشیاں دا آیا، مولا رنگ لاوے۔ عامر سہرا پایا، مولا رنگ لاوے۔ عامر مولا رنگ لاوے۔ سہرے والے گھوٹ دی صورت پیاری ہے۔ سہرے والے عامر۔ میں ہم سب کو مدفن بھی عطا، سبز گنبد کا تجھے دیتا ہوں مولا واسطہ، سبز گنبد کا تجھے دیتا ہوں مولا واسطہ۔ عامر۔ ماشاءاللہ سئیں روٹی وغیرہ کھا گھدی تے ہݨ روانہ تھئے ویندے ہیں۔ ماشاءاللہ عالمی ہن اور روانہ تھئے ویندے ہیں۔ کیویں تہاکوں زبردست لڳیا ہوسی ویڈیو۔ تہاکوں جیویں ہی پتہ ہے اساں شادی کھاتے ہیں، کتنا کرسی ہوسی توں کرا؟ تقریباً 200-300 کرسی ہے۔ 200-300 کرسی، او وی اساں مطلب کرسی کرسی۔ جیڑھے ٻیاں علیحدہ ٹیبلاں ہن، انہیں دے جیڑھے مہمان خصوصی جیڑھے ہن۔ جی ہاں۔ او کم از کم میرے اندازے دے وچ ہک ہک مطلب بیڈ ایں ہے نا، او مطلب ہک اے سٹیج بݨی ہوئی انہیں دی علیحدہ۔ او کم از کم انہیں تے ہک ہک تے پنج پنج بندے آ ویندن، پنج پنج بندے۔ پنج ایݙو پنج 15، ہیں؟ ہک ٹیبل تے 20-20 بندہ آ۔ ہاں، 20-20 بندہ آ ویندا ہک ٹیبل تے۔ کم از کم انہیں دا 500 تے 1000 بندہ مطلب ہک ہی کینٹ اچ ڳئے، ہک کینٹ دے وچ۔ تساں مزید ویڈیو ݙیکھ گھدا ہے۔ مزید تساں ویڈیو ݙکھائے، ہک کینٹ دے وچ مذاق نہیں، اتنا ماحول رڄ کے روٹی کھوائی نے۔ اے ایں وی اچھا، ہر چیز جیویں میرج ہال اچ ہوندے، ہر چیز اے ݙیندے۔ بوتل تے میں کہ بوتل کوں رکھ تے چاہ تئیں آوے، ہر چیز ونکو ونک دی۔ تے میں تہاکوں عوام بڑی خوش تھی تے ڳئی ہے۔ تے ایندی ول ایہی ہے، ایں نواں کانڈھا زیادہ ݙتے۔ تے ماشاءاللہ جیڑھے والی تھاں نعت خوان، او ولاگ تہاکوں انشاءاللہ ملسی۔ تے تساں کوں پورا سݨ لے تے اور میرے کوں بڑا اچھا لڳے۔